بسم الله الرحمن الرحيم. دلوقتي هنستارت اور سيشن اباوت بريجننسي اند روماتيك ديزيزز. اور فيرست سبيكر از بروفيسور دكتور ولاء الباز، استاذتنا الفاضله. يعني هنستمتع ان شاء الله بالبرزنتيشن هتقدمها لنا عن البريجننسي كونسلنج، هاو امبورتنت اند مونيتورنج اوف بريجننسي ان روماتيك ديزيز. اتفضلي يا دكتوره ولاء. بسم الله الرحمن الرحيم. طبعا احب اقول لكم كل سنه وانتم طيبين، وكل سنه والايجيسير بخير وفي تقدم مستمر. والحقيقه انا بحيي الفلور ان هم ما زالوا قاعدين بعد 3 ايام من الفيري فيري فيري ساينتفك سيشن. And I will talk about pregnancy counseling monitoring in rheumatic diseases. Many females with rheumatic diseases are diagnosed during their childbearing years. Historically, the female with these diseases were advised to avoid pregnancy due to the potential risk for both mother and fetus. However, the advances in the detection of the disease activity and the therapeutic and the new therapeutics leads to most females can safely get pregnant. However, they may face increased risk of pregnancy-related complication, and pregnancy with rheumatic disease should involve a period of planning between the patient and the rheumatologist, with primary objective is both healthy mother and the child. The female body undergoes a series of significant physiological and hormonal changes which can affect the disease activity, and this form produce a challenge to the rheumatologist, as the flares can be confused with the complication of or physiological changes of pregnancy. However, the advances in understanding the disease process has helped to differentiate between the two processes, and the monitoring for signs of active disease is an essential component of care. However, the accuracy of conventional tool to detect the active disease can be limited by these physiologic changes. A number of disease activity score has been modified to be used in pregnancy, but most of them focused about SLE and rheumatoid arthritis. And there are no specific guidelines for how often patients should be seen by a rheumatologist. The clinical assessment once every trimester allows regular monitoring of the disease activity, but more frequent monitoring may be required in cases of active disease, pregnancy complication, or underlying end organ damage. And there is regular communication and the close monitoring by obstetric and rheumatologist can safely manage these challenging cases. In order to ensure a favorable outcome for pregnancy, the rheumatic diseases has different factors. Some of them have positive impact, like pregnancy planning and counseling. Disease remission should be at least for 6 months prior to conception. In non-autoantibody status, medication adherence, and the use of pregnancy-safe medication, which should adjust it for each stage, with close monitoring of the disease activity, with measures adjusted for pregnancy, with and optimization of the general health. And the other factors have a negative impact, like the active disease post prior to conception or during pregnancy, end organ damage like lupus nephritis, pulmonary hypertension, restrictive lung disease, also unplanned pregnancy, and the unplanned cessation of treatment without consultation with a rheumatologist. Prior to conception, the pregnancy planning is an essential component, as unplanned pregnancy are associated with increased rate of smoking, stress, lack of prenatal care. Also, it is associated with increased incidence of low birth weight and even neonatal mortality. And it may be further complicated by the risk of active disease and the use of medications which are not compatible with pregnancy. And this issue can be corrected with improved patient education, increased the discussion of family planning with the rheumatologist. Also, the
control of rheumatic disease during pregnancy is associated with improved pregnancy outcome and lower risk of fetal complication. And usually it starts in the preconception stage, and as the female, we are advised to wait for remission, which should be for 6 months before conception. And patients with significant end organ damage should be counseled on their risk stratification prior to conception. As there are some relative contraindication for pregnancy, like severe lupus flare within the 6 months, including renal flare, the stroke in the past 6 months, pulmonary hypertension, severe restrictive lung disease, moderate to severe cardiac failure, severe valvular disease, chronic kidney disease stage 4 to 5, uncontrolled hypertension, or previously early onset of preeclampsia or HELLP syndrome despite the use of aspirin and heparin. While in the absolute contraindication for pregnancy, in advanced pulmonary hypertension, end stage renal disease, severe cardiac failure. One of the most concerns in pregnancy with rheumatic disease is the medication. Certain medications are not safe in pregnancy, but this is not true for all. Many patients stop their medication prior to conception or very early in the stages of pregnancy. And unfortunately, this will increase the risk of flare, which necessitates to rescue treatment with steroid, followed by a period of unstable disease while demand is restarted. So this needs open discussion with patients around the pregnancy safe medication, risks and benefit of its stoppage. And the female on folic acid antagonist should require increased doses of 5 milligrams per day prior to conceive up to the end of the first trimester to decrease the risk of neural tube defect. And a period of transition to pregnancy safe medication should take place prior to conception. As regards the ACR criteria on the medications which should be given prior conception, during pregnancy, in the postpartum, and during lactation, it will be the subject of the next talk by my dear colleague, Dr. Samara Sarwa. The autoantibodies should be assessed for, there is assessment of the, for the presence of autoantibodies such as anti-RUL, anti-LAUL, anti-phospholipid antibodies, which can determine the risk and the need for additional medication. Anti-RUL, anti-LAUL antibodies is associated with risk of fetal heart block and neonatal lupus, and those patients need treatment with hydroxychloroquine, which significantly decreases this risk. Also, in a patient with history of recurrent miscarriages or other severe outcomes should be evaluated for the presence of antiphospholipid syndrome. With use, the low-dose aspirin is recommended for those patients to decrease the risk of preeclampsia. In the SLE, the pregnancy in SLE is commonly encountered due to strong female predominance during their childbearing years. There is physiologically changes of pregnancy which can mimic the disease activity. And the disease activity is the most important predictor of pregnancy outcome, as in 25% of patients gets active disease. The pattern of organ involvement before conception accurately predict the organ failure. And there is a number of SLE scores that have been adapted for pregnancy, including SLE Pregnancy Disease Activity Index, SLAM Revised, Lupus Activity Index in Pregnancy, and the Bilage for Pregnancy. Presence of hypertension, proteinuria, increased serum creatinine should be assessed routinely, because and there is risk for renal failure, which is associated with active renal disease at the time of conception. However,
in the patient with lupus nephritis or renal impairment have an increased risk of further renal deterioration and adverse pregnancy outcome, even in lupus nephritis in remission at the time of conception. And the disease activity should be controlled throughout the pregnancy using immunosuppressive medication, adequate blood pressure control, and the use of low dose of aspirin. Also, ACE inhibitors should be stopped prior pregnancy or during the first trimester and use alternative antihypertensive drugs. The onset of SLE can occur during pregnancy with increased rates of pregnancy-related adverse complication. And the monitoring levels of complement and anti-double strand can predict those with new onset of lupus, systemic lupus. The onset of renal impairment and hypertension, if it occurs before 20 weeks of gestation, it is suggestive due to systemic lupus rather than preeclampsia. Autoantibody status is crucial and should be assessed before conception or as soon as possible in pregnancy. And the pregnancy has no effect on the presence of the autoantibodies. Baseline ECG is useful to assess the cardiac function. Hydroxychloroquine should continue throughout the pregnancy with improved renal outcome, decreased risk of flares, and decreased thrombotic events. The presence of will require hydroxychloroquine treatment with serial fetal ECG from the weeks of 16 to 26 as according to ACR guidelines. And the antiphospholipid should be screened, and if it is possible, use low dose of aspirin in the first trimester with close monitoring. Previous history of obstetric antiphospholipid require prophylactic treatment of low molecular weight heparin or unfractionated heparin, while the presence of history of thrombotic antiphospholipid requires therapeutic doses. And the active disease during pregnancy often requires a course of corticosteroid due to its rapid onset of action, but its frequency and duration should be limited. And we should evaluate of the previous treatment and the adherence of the medication before changing the therapy. The current ACR guidelines recommend against the use of IVIG due to limited evidence of benefit. However, in the EULAR guidelines recommend the consideration of IVIG in cases of severe refractory maternal disease in pregnancy. As regards rheumatoid arthritis, it is commonly goes into remission during pregnancy. And a recent meta-analysis reported an improved of disease activity in 60% of patients, with 50% developed flare in the postpartum period. Because there is a series of modification of the maternal immune system, including downregulation of the effector T cell activity and increased in the regulatory T cell to allow placentation and the fetal growth. But these changes will disappear after labor, and this is the cause of the flare which occur in the postpartum time. The disease activity must be monitored as a part of the routine care of those patients, and the physiological changes of pregnancy leads to an can affect the commonly used indices, the DAS-28 and the HAG scores. However, in the DAS-20-ACRP3 is the best to detect the disease activity, and we can use also rheumatoid arthritis disease activity index and the clinical disease can be used to monitor the disease activity in patients with rheumatoid arthritis. And the risk of flare during pregnancy is commonly associated with medication cessation and the active disease prior to conception. And no clear consensus on the antibody presence and the risk of flare in pregnancy. However, there is a Dutch study should decrease the risk of flare in the female who have autoantibodies, but another study showed in the females with active disease have
very high levels of ACPA antibodies. Flare in RA during pregnancy require prompt management as early as possible, and oftenly use corticosteroid is required for a limited period, with reviewing the current therapy and the compliance to determine alternative treatment option. In patient who stopped the treatment or not on treatment, we should initiate the treatment with pregnancy safe medication. As regards the spondyloarthropathies, the research in the pregnancy is not so abundant as the previous one. About 50% of axial SpA female experience active disease in pregnancy, with the peak in the second, trimester. Psoriatic arthropathy show quiescent disease during pregnancy with increased the activity 6 months postpartum. The stable disease at conception was associated with favorable pregnancy outcome, but the pregnancy can mimic many symptoms of SpA like low back pain, night pain, and fatigue. And this is made a challenge as in the clinical assessment of the spine is a core component of monitoring the disease. And this is further complicated by the mechanical strain of gravid uterus on the spine during pregnancy and the postpartum period. And the no validated indices for monitoring activity during pregnancy, and we need for further development of the tools to monitor activity in the SpA patient. Non-steroidal are used to treat flares. However, this should be avoided beyond the 32 week due to risk of premature closure of ductus arteriosus. And also biologics such as it. TNF are associated with stable disease in pregnancy according to the ACR criteria. Sertralizumab but should be stopped in the third trimester due to different periods of half-life of each one. Sertralizumab can continue into the postpartum period. As regards the systemic sclerosis, the pregnancy in this disease is uncommon due to a late age of onset, and the pulmonary arterial hypertension should be evaluated as a part of monitoring and counseled with when considering pregnancy. Patient with established pulmonary arterial hypertension should be strongly advised against the pregnancy because there is associated with a higher prevalence of adverse outcome and increased maternal mortality. The optimization of the disease control prior to conception will decrease these adverse events. Prior to conception, we should use a suitable antihypertensive agent rather than an ACE inhibitor to optimize the blood pressure control. But if the hypertension persists, we can restart an ACE inhibitor, should be started. And there is increased risk of scleroderma renal crisis, and this necessitates to use an ACE inhibitors through all the pregnancy. Low molecular weight heparin can decrease the thrombotic risk. Sildenafil will ibuprofenol are additional therapeutic option. But in cases of rapid progression, additional life-saving therapies are needed, including a preterm labor induction to allow use of additional medications which is not compatible with pregnancy. Those patients need close monitoring in specialized centers with support from obstetric, rheumatologist, and pulmonologist. As regards the vasculitis, there is limited data on pregnancy with vasculitis due to late age of onset in most of the types of the vasculitis. The disease activity also varies according to the type of vasculitis, but all females should be considered for thromboprophylaxis. There is increased prevalence of pregnancy complication like fetal loss and preeclampsia, and the patient with new onset or active disease prior to the conception are at increased risk of the flares. The transition to pregnancy safe treatment is essential to ensure stable disease during pregnancy. A number of medications which are not compatible with pregnancy, leading to the use of corticosteroid or some safe drugs like ELAZA and the TNF inhibitors. In the inflammatory myopathy, about 11% of females with polymyositis or dermatomyositis had an onset
age between 25 to 35 years. Pregnancy complications were associated with active disease during pregnancy or the onset of the disease prior to pregnancy, with increased risk of obstetric and fetal complications, which occur frequently during, following the disease onset. One analysis reported remission of the disease during pregnancy with active disease is observed in 12%, but a postpartum flare occur in more than 50%. Usually treatment in pregnancy is with intravenous immunoglobulin as a, with limited use of corticosteroid. The mother's body undergoes significant transition as it recovers from birth while adapting to breastfeeding. This is associated with physical strain, sleep deprivation, and this will increase the risk of postpartum flare. So we should re-evaluate the therapy which is required to minimize this risk. The EULAR consensus with ACR guidelines highlighting the range of therapeutic options which can safely offer to the breastfeeding to optimize disease control, maximizing maternal benefit while minimizing infant exposure. So lastly, we can conclude risk stratification and the pregnancy planning are the key to ensure safe pregnancy with minimal risk of complication. And this involves disease stabilization, transition to pregnancy compatible medication, assessment of the autoantibody status, evaluation of the end-organ damage. Disease activity during pregnancy varies according to the disease and associated with increased risk of pregnancy complication. A recent ACR guidelines detail the medications that are safe to be used in pregnancy, and the regular monitoring and communication between the obstetrician and the rheumatologist are essential for maintaining stable disease, healthy mother and fetus. And thank you. بسم الله الرحمن الرحيم. بنشكر الاستاذ الدكتوره ولاء الباز على البرزنتيشن الجميل ده. كلنا وي فيس افري داي براكتس ويز بريجننسي، وخصوصا في اللوبس والروماتويد ارثرايتس. هنخلي الدسكشن اخر السيشن باذن الله. وانا بشكر الجمعيه اي جي سير على الدعوه الكريمه، وبصراحه مؤتمر فيه كل عناصر النجاح بصراحه، من اول المكان، ثاني حاجه الحضور، ثالث حاجه التوبكس، وخصوصا دكتوره سماح والدكتوره داليا فايز والدكتوره داليا عبد المحسن، بصراحه دينامو المؤتمر، يعني بشكرهم جزيلا. يعني second talk about update of drug safety in pregnancy and lactation، استاذه دكتوره سمر ثروت منصوره يونيفرستي. اتفضلي دكتوره سمر. بسم الله الرحمن الرحيم. First I'd like to thank the organizing committee for this successful conference. النهارده my talk today is about drug safety in pregnancy and lactation in patients with systemic with autoimmune and rheumatic diseases. في البريجننسي احنا محتاجين to keep the maternal disease under control with anti-rheumatic drugs سواء before or during or after pregnancy. الفكرة ان active maternal disease during pregnancy negatively impacts the fetal development and pregnancy outcome، وبالتالي احنا محتاجين ندي anti-rheumatic drugs which are not harmful to the fetus. هنبدأ بالدراج الأولاني وهو non-steroidal anti-inflammatory drugs. non-steroidal anti-inflammatory drugs category B used with caution after organogenesis, لكن best avoided in the third trimester due to premature closure of the ductus arteriosus and bleeding and oligohydramnios. الدواء طبعا اللي كلنا بنستخدمه في الحالات بتاعتنا كورتيكوسترويدز. كورتيكوسترويدز احنا المفروض عندنا نون فلورينيتد كورتيكوسترويد اند فلورينيتد كورتيكوسترويد. نون فلورينيتد اللي هي المجموعه الشورت اند انترميديت اكتنج سترويد، لكن المجموعه الفلورينيتد غالبا هي بيتا ميثازون اند ديكسا ميثازون اللي هي لونج اكتنج سترويد. الفكرة في المجموعة نون فلورينيتد اللي هي المجموعة الأولى دي المفروض إنها بيحصل لها ميتابولايزيشن از بلاس
البلاسينتا وبالتالي only 10% of the drug هو اللي باص تو ذا فيتس، على عكس المجموعه الثانيه اللي هي فلورينيتد ده المفروض انها كلها بتعدي تو ذا فيتس لان ما بيحصلهاش ميتابوليزم على مستوى البلاسينتا. الاسترويد اكسبوجر ديورنج بريجننسي وجدوا ان هو بيؤدي الى زياده البريترم بيرث، ممكن كمان يؤدي الى بريماتور رابشر اوف امنيوتيك ساك. كمان لو الطفل تعرض لديكساميثازون بجرعات عاليه ده قد يؤدي الى ديلي نيورو سايكاتريك ديفلوبمنت ليتران. كمان ممكن يحصل كونجنيتال انوماليز سواء كان نيوروجينيتال انوماليز او كانت اوروفيشال مالفورميشن زي كليفت ليب اند كليفت بلت. وبالتالي لو جينا على ريكومنديشن للكورتيكوسترويد فالافضل حضرتك تدي نون فلورينيتد كورتيكوسترويد اللي هي انترميديت اكتنج بريدنيزولون بريدنيزون، وتبعد خالص عن بيتاميثازون وديكساميثازون الا اذا كان الفيتس محتاجها. الفيتس بتاعنا هيحتاج بيتاميثازون وديكساميثازون امتى؟ لو في عندي حاجه زي كونجنيتال هارت بلوك او بري تيرم ليبر وخايفين يحصل ريسبيراتوري ديستريس سندروم او يحصل انترافنتريكولار هيموريدج. لو في عندي حاله ويز سيفير مانيفيستيشن ومحتاجه انجكشن ويز كورتيكوسترويد زي مثال بريدنيزولون اذا لازم هندي في الحاله دي. هنيجي على الكولشيسين، والكولشيسين فضل وقت طويل حالات الاف ام اف يقولوا لهم ما تاخدش كولشيسين اثناء البريجننسي لانه تراتوجينيك او لانه بيأثر على الفيرتيليتي، لكن الكلام ده عالي تماما من الصحه لان جم يقارنوا حالات اللي اخذت كولشيسين بالحالات اللي ما اخذتش، هل في ريسك مع البريجننسي؟ وجدوا ان ما فيش اي انكريز ان ذا انسيدنس اوف فيتال مالفورميشن، بالعكس ده انت المفروض تكمل كولشيسين لحالات الاف ام اف لان الريسك لو انت وقفته هيكون اعلى في البريتونايتس وقد يؤدي لحدوث ابورشن. هنيجي على السينثيتك دمارز ونبدا بالازاثيوبرين. في بداوا وجدوا طبعا اتكلموا عن كونجنيتال انوماليز ممكن تحصل مع حالات الازاثيوبرين. هنا الاستادي دي اتعملت في 2015 وبدا عملها على حالات لوبس وقارن بين اللي اخذ ازا واللي ما اخذش. ما فيش طبعا ديفرنس زي ما حضراتكم شايفين في الكومبليكيشنز على مستوى اللوبس، وبالتالي ازاثيوبرين لو انا محتاجه is compatible with pregnancy فانا هقدر اديه للحاله بتاعتي. الانتي مالاريالز بنعتبرها صديق الروماتولوجيست، فبالتالي حتى الاستادي دي اتعملت تقريبا على 1500 بريجننسي اخذوا هيدروكسيكلوروكين ووجد ان ما فيش significant مشكله على مستوى الفيتس. ودي اتعملت قارنوا الحالات اللي اخذت هيدروكسيكلوروكين واللي ما اخذش والهيلثي وهيلث كنترول، وجدوا ان مفيش اي مشكله اكسبت فور ريديوسد هيد سيركمفرنس ادبرس، فقال دي مش مشكله كبيره. وبالتالي البنفيتس هنا اعلى من الريسك، ولو انا حتى وقفت الهيدروكسيكلوروكين فانا بعرض الحاله بتاعتي لريسك. طبعا الماكسيمم دوز بتاعتنا 400 ملي جرام بير دي. المشكلة الكبيرة في الميثوتريكسيت، الميثوتريكسيت احنا طبعا بنديه بلو دوزيس اللي هي اقل من 25 ملي جرام، لكن في دوز اللي هي ما فوق ال 25 دي اسمها هاي دوز، ده اللي بيديها بتاع الماليجنانسي والكلام ده. دي المالفورميشن او طبعا بيبقى اسوشيتد مع الهاي دوزيس سيفير امبريوباسي زي ما حضراتكم شايفين الكونجنتال انوماليز، ولو احنا اكتشفنا ده طبعا لازم ترمينيشن. لكن احنا الجرعات بتاعتنا اقل بكتير من بتوع الماليجنانسي. طبعا الجرعات القليله دي ممكن تكون اسوشيتد برضو مع كونجنتال انوماليز مع زونتينياس ميس كارج. وطبعا الحالات اللي ما اخذتش ميثوتريكسيت قبل البريجنانسي بثلاث شهور وجدوا ان ما فيش عندها اي مشكله. الميثوتريكسيت ات اني دوزز لازم حضرتك توقفه على الاقل 1 مانث بيفور بريجنانسي، ولو الحاله ماشيه على لو دوز وزن 1 مانث قبل البريجنانسي فحضرتك زود فوليك اسيد على الاقل 5 ملي جرام بير دي. ولو الحاله ان انتندد بريجنانسي وهي ماشيه على ميثوتريكسيت وجايه تقول لنا لا اكتبوا لي ورقه اللي انا اعمل ابورشن، لا احنا مش هنعمل كده الا اذا في مشكله على مستوى الفيتس. ما فيش مشكله هتكمل وتكمل على فوليك اسيد مع طبعا هتوقف الميثوتريكسيت وتكمل فوليك اسيد معانا. السلفاسلازين نو سيجنيفيكانت ادفيرس افكت، والافضل ان انت حضرتك تكمل على فوليك اسيد، هو كده كده الحاله بتاع النساء اوريدي بادئ لها فوليك اسيد مع البريجنانسي.
الليفلوناميد وصيئة لسمعته فترات طويلة إن هو تراتوجينيك. الناس دلوقتي بتتكلم بتقول لا الليفلوناميد ده هو may not be a teratogenic drug. هي المشكلة إن مفيش sufficient data عليه. لكن طبعاً هو not the drug of choice لأن إحنا ما نعرفش حاجة عنه. وهنا الاستادي دي في 2017 بيقولوا هل هو teratogenic؟ ده محتاج يتجاوب عليه طبعاً، محتاجين evidence عشان نقول هو teratogenic ولا لا. جايز من فترات كده يقول لنا اللي إحنا لازم نقيس الميتابولايت لو الحالة حملت على الليفلوناميد، بس حتى الميتابولايت ده نوت افيلابل اللي احنا نقيسه، واعتقد اللي احنا مش بنعمله كروتين. هنا شافوا 200 حاله كانت ماشيه على الميتابولايت اللي هو تري ليفلوناميد اوف ليفلوناميد، وجدوا ان مفيش اوتكم، الاوتكم بتاعها كان كونسيستنت مع الجنرال بوبيوليشن. هنا ريكومنديشن بتقول ان الليفلوناميد may not be a teratogenic drug، لكن احنا we have insufficient data. لو الحالة ناوية تحمل وقف الليفلوناميد ودي كوليسترامين عشان يعمل له واش اوت. لو حصل لها unintended pregnancy وهي على الليفلوناميد برضو هنوقفه وهنكمل على كوليسترامين، برضو مش هناخد قرار اللي احنا نعمل ابورشن. السايكلوسبورين يعني قالوا فيه شوية بريترم دليفري، لكن الناس قالت لا ده confounded by maternal disease and medication وما فيش اي مالفورميشن كبيره معاه، لكن طبعا الكوموربيديتيز بتكون على مستوى المذر. هو كومباتيبل ويز بريجننسي، حضرتك بس محتاج تتابع المذر عشان الدايابيتس وعشان هايبرتنشن والليفل اوف سايكلوسبورين. التاكروليماس ينطبق عليه ما ينطبق على السايكلوسبورين، هو كومباتيبل نو ادفيرس اوتكم جاست مونيتورنج فور ذا مذر. ده الوحش طبعا اللي هيعمل ايه ديفورميتي وكومبليكيشنز سايكلوفوسفامايد، طبعا ده تراتوجينيك وكمان جونادو توكسيك دراج، ومش بس كده هو كمان بريترم دليفري وسمول فور جيستيشنال ايج، وكمان اتوصف معاه سندروم اسمها كليبل فيل سندروم. ده شكلها راوند فيس نارو فور هيد برومينانت ايرز، وده طبعا المفروض اللي احنا دي تراتوجينيك دراج مش هديه لأي حالة ناوية تحمل. إذا الحالة بتاعتي هديه في حالة واحدة في البريجنانسي، إذا كانت الحالة في لايف أور أورجان ثريتنينج كونديشن فهي مهددة، إذا حياة الفيتس مهددة فأنا مضطرة دي. ويفضل طبعا نبعد عن الفيرست ترايمستر، هنكون في السكند أند ثيرد ترايمستر. المايكوفينوليت موفيتيل برضو تراتوجينيك دراج وموصوف معاه بقى امبريوباسي باسمه MMF امبريوباسي، كليفت لاب كليفت بلد اتريزيا مايكروجنوسيا اند اوكيولار انوماليز. اذا MMF كونترا انديكيتد في البريجنانسي، لو الومن بلينينج فور بريجنانسي هيقف قبلها بستة اسابيع، لو unintended conception برضو مش هناخد قرار بأبورشن غير لما نراجع الاكسبرت ونجيب بتوع الفيتال يونت يراجعوا لنا الفيتس اذا حصل فيه اي مشكلة. الـ IVIG no significant adverse event ولا major malformation وcompatible with pregnancy. هنيجي على المهم بقى، الحالات بتاعتنا اللي ماشية على biological therapy TNF كل الداتا اللي عليها معظمها جاية من حالات الانفلاماتوري باول ديزيز. No significant adverse effect no increase في الميجور مالفورميشن، لكن المشكلة كلها بتبقى في الليف اتنيويتد فاكسينيشن اللي هياخدها الفيتس لو اتعرض ل TNF الفا اثناء البريجنانسي. الريكومنديشن بتقول ايه؟ قبل ما نعرف الريكومنديشن، المجموعة دي بلاسينتا ترانسفير هتتنقل للفيتس اللي هي انفليكسيماب أداليموماب جلوميموماب. اللي مش هيتنقل هو مين؟ السيتروليزيماب بيجول. لو الحالة بتاعتي ويل كنترولد على المجموعة دي خلاص أنا هكمل عليه، مش هشفت للسيتروليزيماب. هكمل لحد إمتى؟ قالوا لنا والله الإنفليكسيماب يقف عند الأسبوع العشرين، أداليموماب جلوميموماب عند الثمانية وعشرين، إتانرسيبت عند الأسبوع 32. هعمل كده ليه؟ هقف في الفترة دي ليه؟ عشان لو الفيتس بعد كده هكمل له نورمال فاكسينيشن بتاعته عادي زي أي طفل تاني. جيت أوقف وحصل في الهير أو الحالة فيها سيفير أكتيفيتي ومش قادر توقف البيولوجيكال ثيرابي دول، حضرتك كمل خالص طول البريجنانسي، لكن هتيجي على الفيتس وهتوقف الليف فاكسينيشن لمدة 6 شهور أوف إيج. طبعا السيتروليزوماب اللي هو مش هيعدي البلاسينتا ده من حقك اللي انت تكمله طول البريجنانسي، والفيتس مش محتاجين اي موديفيكيشن للفاكسينيشن بتاعته.
هنيجي على الاذر بيولوجيكال ثيرابي الانترلوكين 6 والانترلوكين 17 والانترلوكين 23 انهبيتورز. دول نفس الكلام كلهم شكل بعض في ليميتد داتا، لا عارفين هم تراتوجينيك ولا عارفين هم كومباتبل ويز بريجننسي، لكن طالما مش عارفين عنهم حاجه يبقى الافضل ان احنا كونسيدر ستوبنج لو الحاله ناويه تحمل. طب لو حملت وهي على الدراجز دي is unlikely to be harmful، وانا برضو مضطره دي لو ما فيش حاجه الحاله متظبطه عليها غير الادويه دي، بس مع مراعاة برضو توصل أخدته في الثيرد تريمستر يبقى الفاكسينيشن سكيديول للليف اتنيويتد فاكسين هنأجلها 6 شهور اوف ايج. الريتوكسيماب نفس الكلام، مفيش داتا عليه لا بالإيجاب ولا بالسلب، فحضرتك هتدي لو في سيفير ديزيز لايف ثريتنينج اور اورجان ثريتنينج كونديشن تو ذا مذر، وبرضه الليف اتنيويتد فاكسينيشن هاجلها 6 شهور للفيتس. الجاك انهبيتورز انسفيشنت داتا لكن قالوا هنوقفه اسبوعين بيفور البريجنسي. طبعا في ادجوفانت ثيرابي ماشيه معانا فيتامين د كالسيوم فوليك اسيد والفاكسينيشن اللي هي كومباتبل ويز بريجنسي برضه مكمله معانا. خلصنا، هتيجي الحاله تقول بريست فيدنج يوس اور نو، هكمل بريست فيدنج؟ طب لو انا مكمله بريست فيدنج هاخد دواء ايه؟ طبعا هنقول لها ان البريست فيدنج ده بنفيشيال فور بوث ذا ماذر اند ذا فيتوس، والامريكان اكاديمي اوف بيدياتريكس قالت ان هو لازم يكون اكسكلوزيف في اول 6 شهور ونكمل بريست فيدنج على الاقل 1 يير. بس احنا هناخد بالنا ان الحالات الروماتويد بتاعتنا ممكن يحصل لها فيلير بسبب ان البرولاكتين هيعلى هنا فالتي ان اف هيزيد فيزود لي الروماتويد اكتيفيتي، وبرده اللوبس اكتيفيتي عرضه ان هو يحصل في اللاكتيشن. السيف دراجز اللي احنا هنديها في اللاكتيشن هي نفسها الدراجز اللي اديناها في البريجننسي وكانت سيف، الاسترويد والنون استرويد واللو دوز اوف اسبرين والهيدروكسيكلوروكين والسلفا والازا والسايكلوسبورين والكولشيسين، وهنا بقى التي ان اف الفا انهبيتور هتديها اثناء اللاكتيشن لان هو في الغالب مينيمال اماونت بس هي اللي بتعدي في اللاكتيشن. الكورتيكوسترويد سام بروفيشنال اورجانيزيشن قالت فكره سبيسنج، لو حضرتك هتدي جرعه للحاله اكتر من 20 ملي جرام فالافضل نعمل سبيسنج 4 اورز بتوين ذا دوز اند ذا لاكتيشن. امال ايه الادويه اللي انا مش هقدر اديها؟ هي نفسها اللي ما اديتهاش في البريجنانسي، ام ام اف، ليفروناميد، ميثوتريكسيد، ساليدامايد اند سايكلوفوسفاميد. البيولوجيكس اللي هي تي ان اف الفا انهبيتورز في الغالب هي كبيره لارج مولكيول فبالتالي مش هتعدي في الملك فاي فهتكون سيف اثناء اللاكتيشن، على عكس الجاك انهبيتورز سمول مولكيول اند شود بي افويدد ان لاكتيشن. في النهايه بيكون القصه كلها شيرد ديسيجن ميكنج مع المذر طبعا وفاينانشال، والقصه دي كلها بنظبطها مع الايه مع المذر. دي اخر حاجه وطبعا خلصت 5 دقائق زياده. فهنا الباترنال اكسبوجر كلمتين بس اخر سلايد عليه، يعني الباترنال جاز الجدول ده اخر حاجه كتبت في الباترنال اكسبوجر، بس بتكلم عن السايكلوفوسفامايد. هنا كل الادويه يس مفيش فيها اي مشكله، جايز الكولوسالازين شويه او السلازوبايرين بيتكلموا ان هو شويه بيعمل اوليجوسبيرميا او ازوسبيرميا، فيعني لو الميل عنده مشكله في الفرتيليتي ممكن نوقفه، لكن بقيه الادويه مفيش منها اي مشكله غير السايكلوفوسفامايد. وثانك يو فيري ماتش. شكرا دكتوره سمر على المحاضره الجميله. يعني النكست توك ويل بي بريزنتد باي دكتور امل فؤاد كايرو يونيفرسيتي، يعني اتس ا فيري يونيك توبيك الحقيقه. وي اول هير اباوت فيرتيليتي بريزرفيشن ان اونكولوجي، but it will be a great chance to listen to fertility preservation in rheumatic diseases. Assalamu alaikum. First,
أحب أشكر السادة الأساتذة المنظمين للمؤتمر والسادة الزملاء والسادة تريد بيرسون الموجودين لغاية دلوقتي مع آخر سيشن، وإن شاء الله محاضرتي تبقى لطيفة وخفيفة عليكم. وزي ما الدكتور قال أي نيو توبيك، فإحنا بعد الوجبة الدسمة اللي اتقالت من شوية أنا هحط بوينتس معينة هنتكلم عليها. بس موضوعي بيتكلم على preserving fertility while battling rheumatic disease. Is it possible or not? This is my agenda. هبدأ بكيس سيناريوز غالباً بنشوفها كتير قوي في الحالات بتاعتنا في الكلينيكال ديلي لايف. أول حالة عبارة عن 22 سنة في ميل سينجل دياجنوزد ريسنتلي أز لوبس نيفرايتس كلاس 4 أكتف وإيرلي كرونيك وشي نيدز إندكشن ويز سايكلوفوسفاميد. And she told that her wedding is planned within few months. عيانة بنقابلها كتير وحالات مؤسفة قوي، تمام. وطبعا هتقول لنا ان هي محتاجة الفيرتيليتي، وفي بعض الحالات دي بتتكرر كتير والسوشيال إلمنتس بتاعها بيبقى مختلف، ايفن ان هم ساعات بيخبوا على البارتنر بتاعهم كمان. الحالة التانية 35 years lady married for 5 years and she is gravidas para 1. She is known to have mixed connective tissue disease and ABS. She is on hydroxychloroquine, mycophenolate mofetil, warfarin, prednisolone, and she wanted to be pregnant again and have a healthy child. في الأول هنتكلم على what is fertility. It is the ability to reproduce. طب what is the infertility? It is a disease of the reproductive system defined by failure to achieve a pregnancy after 12 months of more of regular unprotected sexual intercourse. طيب في item تاني اسمه subfertility دي commonly used as a delay in the conception. في الأول كده هناخد فكرة بسيطة عن الفيسيولوجي. أنا عارفة الفيسيولوجي بيبقى تقيل على قلب الناس، بس أنا حابة أوضح حاجة معينة. لو أنا قلت الأوفري بتاع الفيميل بيكون من إيه، فهو بيكون من عدد معين من البريمورديال فوليكلز اللي في وقت من الأوقات هيحصل لها اكتيفيشن وتبدأ تديني الأوفري الأوفا اللي المفروض إن هي هتبقى اكتيفيتد وهتبروديوس الإمبريو later on when it joins with the sperm. طيب الكوانتيتي بتاعت البريمورديال فوليكلز دي هي دي اللي بتدتكت الأوفيريان ريزيرف، واللي على أساسها هقول إن الأوفري كل ما كان عددها أكبر كل ما كان الأوفري ده still fertile and this patient can produce babies. سؤالنا بقى could rheumatic disease influence the fertility؟ الإجابة yes، وإلا ما كانش يبقى ليه لازمة المحاضرة بتاعتنا. طيب هيبقى عن طريق ازاي؟ اول حاجة بنقول الكرونيك انفلاميشن عندنا dilemma of chemokines cytokines which affect the hormone axis the hypothalamic pituitary ovarian axis and causing hormonal imbalance even في حالات اللوبس فلير ممكن يبقى فيه hyperprolactinemia. طيب كمان الديزيز نفسه ممكن يعمل oophoritis او gonadal damage. الدراجز اللي احنا بنستخدمها زي ما كنا لسه أساتذتي السابقين قالوا عندي أنواع من التراتوجينيك دراجز دي مش موضوعي، لكن الموضوعي الجونادو توكسيك دراجز واللي هنتكلم عليها شوية in details النهاردة. In addition لسيرتن دراجز تانية بستخدمها في الديلي لايف بتاعنا كروماتيك ديزيز بيشنت على رأسها مثلا الانتيكواجيليشن والأسبرين، الحاجات دي ممكن تعمل menstrual disturbances. ففي الاخر النت ريزلت ان انا هيحصل عندي premature ovarian insufficiency او premature ovarian failure بدري. طيب ايه هي البوتنشال فاكتورز اللي هتمباكت الفيرتيليتي في العيانين بتوعنا؟ اول خطوه هقول الاكتيفيتي ديزيز، الديزيز اكتيفيتي والاكتيفيتي دامج والديزيز دامج اللي هيحصل بسببه على زي ما قلنا عن طريق الكرونيك انفلاميشن. كمان الايدج اوف ذا بيشنت، بما ان احنا بنتكلم على بريمورديال فوليكلز يبقى انا كل ما كان الايدج بتاع الام كبير كل ما كان هيبقى في عندي فرصتها اقل في الفيرتيليتي وفي الريبرودكشن، وفرصه ان هي تاجل الحمل شويه او تعمل بلاننج ديلينج للبلاننج اوف ذا فيرتيليتي بسبب سوشيال فاكتورز.
وبرضو هنتكلم على الميديكيشنز اللي هيجي على رأسها السايكلوفوسفامايد which is the most injurious. تمام؟ injurious in the male and in female. هنتكلم عنه in details بعد شوية. النونستيرويدال أنتي إنفلاماتوري دراجز والهاي دوز أوف كورتيكوستيرويدز دول ممكن ينترفير مع النورمال سكس هرمون فيدباك لوبس. السلفاسالازين أنا هعقب بس الدكتورة سمر كانت قالت إن هو مش جونادو توكسيك، لأ it can cause azoospermia, oligospermia and reduce the sperm motility. طيب احنا هنتكلم الادويه جونادو توكسيك ولا سايت توكسيك، خلاص احنا عدينا الجزئيه بتاعت التراتوجينيك دراجز وهنتكلم على السايتو توكسيك اميونوسابريسيف دراجز، وزي ما قلت هنتكلم على السايكلوفوسفامايد which is the most injurious. الجونادو توكسيستي is a significant adverse effect of IV cyclophosphamide cumulative high doses، وهنحط خطين تحت كلمه هاي دوزز لان احنا اللو دوزز اللي ممكن تستخدم في اليوروبيان بروتوكولز في حالات اللوبس نيفرايتس اللي هي ال 500 ملي جرام اللي بتستخدم كل اسبوعين، لقوا ان هي مش من الحاجات السيتوتوكسيك بشكل عنيف، لكن احنا بنتكلم اكتر على الهاي دوزز. كمان البيشنت ايج والاندرلاينج جينيتك ميتابوليك ديفرنسز مي كونتريبيوت تو ذا هايست ريسك فاكتورز فور بريماتشور اوفيريان فيلير، وبنشوف عيانين كتير من عيانينا بياخدوا اندوكسان وبيستمروا عليه فترات طويله وبنلاقيهم فيرتايل والامور ماشيه كويس، في حين ان في اماكن ثانيه لا بيحصل بريماتشور اوفيريان فيلير بدري، ومن هنا نقدر نقول فعلا ان في حته جينيتك ديفرنس بتاثر على الحالات دي. طيب ريسنتلي الكادوكي جايدلاينز 2023 حددت تقريبا الدوز اللي ممكن من خلالها نقول ان دي سايتوتوكسيك او جونادوتوكسيك دوز للسايكلوفوسفامايد، وقالوا ان هي اكتر من 7.5 ل 15 جرام بير سكوير متر فور ذا يانج اور اولدر بيدياتريك بيشنت و 300 ملي جرام بير كي جي فور ذا ادلت، بس ما حددوش المده. طيب في المين برضو كانت نفس الدوزز تقريبا more than 7.5 جرام بير سكوير متر، لقوا ان هي بتعمل 90% من الريسيبيانت اللي بياخدوها بيحصل لهم ازوسبيرميا. علشان نقدر نحدد بعد ما بدأنا السايكلوفوسفامايد هل العيانة دي تأثرت بالسايكلوفوسفامايد ولا لأ، بنقيس حاجة اسمها الانتيمولاريان هرمون which proved to be sensitive and reliable marker of the ovarian reserve and the damage post exposure to cyclophosphamide. احنا خلاص هنعدي ديت بانها اتقالت المحاضره السابقه. هنتكلم على النير ريبرودكتيف هيلث ستاند بوينت في الاول كجزء من الانفيرتيليتي. بيحصل ازاي الباترنال اكسبوجر تو انتي روماتيك دراجز اند اتس سبسيكوينت امباكت واز فاوند تو بي ثرو ايذر يا اما جينيتك اور كروموزومال دامج تو سبرماتوسايت زي اللي بيعملها السايكلوفوسفامايد او السلفاسالازين. كمان الدراج او الميتابولايتس بتاعته ممكن تاثر على السبرم ماتوريشن اند موتيليتي. وفي طريقه ثانيه اللي هي دايركت امباكت اوف ذا دراج اند اتس ميتابولايت ان ذا سيمينال فلويد اون ذا يوترس ثرو ذا ابزوربشن of by the vaginal mucosa and causing indirect systemic effect on the female partner وexample عليها الثاليدوميد. However, in the overall risk of male-mediated teratogenicity is low. الاستاديز اللي اتعملت على الميل ريبرودكتيف هيلث في الاميون او في الروماتيك ديزيزز ما كانتش كتير، لكن في واحده اتنشرت سنه 2021 تحت عنوان باترنال اكسبوجر تو اميونو سبريسيف اند بيولوجيك ايجنت افكت اون ذا بيرث اوتكم ان ذا اميون ميديتد انفلاماتوري ديزيز. حابه بس يعني هايلايت تو ريزلتس من اللي اتقالت فيه البرزنتيشن دي. اول حاجه ان هم لقوا ان العيانين اللي عندهم high level of TNF alpha كان عندهم reduced sperm function، وان هم لما ادوا العيانين دول anti TNF alpha medication كان في improvement في sperm function. كمان ان الconventional immunosuppression agent اللي احنا بنستخدمها زي الميزوتريكسيت والازاسيبرين او البيولوجيكال agents في الconception does not increase the risk of major congenital malformation preterm birth or low birth weight، واحنا بتكلم هنا على الباترنال not maternal.
طيب الجايدلاينز ملخصها في الميل بيشنت ان السلفاسالازين اللي بيعمل ازوسبيرميا او اوليغوسبيرميا او ريديوسد سبيرما موتيليتي وممكن يؤدي الى انفيرتيليتي هاويفر ات از نوت يونيفرسال اند كان بي ريفرسابل افتر ستوبجينج تريتمنت لو حصل بسببه ديلينج كونسبشن اكتر من سنه بعمل انفستيجيشن ان ذا فورم. اول حاجه خالص هوقف السلفاسالازين ده وبعدين هبدا اعمل انفستيجيشن ان ذا فورم اوف سيمن اناليسيس وانفستيجيت الاذر كوزز اوف انفيرتيليتي وريفير. طبعا العيان ده مش كلامي ده هيبقى ريفيرد للفيرتيليتي بريزرفيشن يونتس. طب السايكل في الصمايد لا ده بيرضو ده مشكلته اكبر شويه لانه بيعمل ايريفرسابل انفيرتيليتي عن طريق ان هو بيقلل سبيرم كاونت ازوسبيرميا او تيراتوسبيرميا. طب هعمل ايه؟ اي عيان مفروض هيمشي على السايكل في الصمايد لازم اول خالص يبقى ريفيرد للفيرتيليتي بريزرفيشن يونتس دي فور ديسكشن اوف فيرتيليتي بريزرفيشن تكنيكس such as semen cryopreservation, testicular tissue cryopreservation and testicular biopsy. ودلوقتي في عندنا في القصر العيني وفي عين شمس البنوك الامشاج اللي ممكن فعلا بنستخدمها في العيانين دول. في 2020 الاي سي ار كرايتيريا او الجايد لاينز قالت ان احنا وي كونديشنالي ريكومند اجينست يوز اوف تيستوستيرون كوثيرابي ان ذا مان ويز روماتيك ديزيز ريسيفنج سايكل فوسفامايد وقالوا ان هو ملهوش لازمه في حين ان هم سترونجلي سجست السبرم كرايو بريزرفيشن از ا جود براكتس فور سايكل فوسفامايد تريتد مان هو ديزاير ات. وكان في سبيشال رولز زي ما الدكتورة سامر قالت ان احنا لازم نوقف الميزوتريكسيت او السايكلوفوسفامايد او الفلونامايد في اي عيانين هيبقوا بارتيسيبيتنج في الاسيستد ريبرودكتيف تكنولوجي 3 مانثس بيفور ذيس بروسيجرز. طيب هنيجي بقى وات از ذا فاليو بعد ما عرفنا كل المعلومات دي وات از ذا فاليو اوف فيرتيليتي بريزرفيشن. بما ان الروماتيك ديزيز اند زير تريتمنت كان امبير ذا برودكتيف health and making it challenging to conceive naturally ده خلى ان الموضوع ده بقى very crucial and it allows the patient to maintain the capability to have children in the future and not only biological children they want to take a chance to have a, to control their future to maintain a sense of hope and optimism. طب ايه هي البروسيجرز او ايه هي الستبس اللي احنا هنعملها علشان نقدر نبريزيرف الفيرتيليتي في العيانين دول؟ نمبر 1 لازم نعمل assessment evaluation للديزيز نفسه وكمان للفيرتيليتي ستيتس بتاعه العيان. طيب كمان لازم نختار الرايت فيرتيليتي بريزرفيشن اوبشن اند تايم ودي بتبقى تيلورد اكوردنج للبيشنت. ذن هنتكلم على الاي ار تي تكنيك ان فيري شورت اند اوفيريان ستيميوليشن تكنيك وايه الورنينج تابس اللي بتخوفني منها في روماتيك ديزيز بيشنت. ولاستلي طبعا هتكلم على كاتيجوري الرهيبه بتاعتنا الاس ال اي والانتي فوسفوليبيد اللي فيهم سبيشال كونسيدريشن مع الاسيستد ريبرودكتيف تكنولوجي والمخاطر اللي بقابلها معاهم. الاسسمنت بتاعي هينكلود فول هيستوري طبعا انكلودنج المينسترال هيستوري الاوبستاتريك هيستوري. لازم اعمل بايوكيميكال ماركرز للعيانين دول اكزامينيشن بايوفيزيكال ماركرز اوف ذا اوفيريان ريزيرف. بنعمل انتي موليريان هرمون والانترال فوليكولار كاونت عن طريق الالترا ساوند طبعا دكتور النساء اللي بيعملها دي ار فاليبل ماركرز ان اديشن تو سيرتين هرمونز زي الاف سي اتش والال اتش والاي 2 والانهيبين بي. انا بالنسبه لي كروماتولوجيست هعمل ايه؟ هاسس الريسك اوف بريجننسي كومبليكيشن زي ما دكتوره ولاء قالت هسيرتين الدياجنوزس هشوف انا في انهي ليفل اوف اكتيفيتي والتيشو دامج اللي حاصل بسبب الديزيز اللي عندي هريفايز الميديكيشنز اللي العيانه بتاخدها مين تيراتوجينيك ومين لا وهعمل اسسمنت للانتي رو والانتي لا والانتي فوسفوليبيد انتي بوديز في الحالات بتاعتي. طيب لو انا بدات اتكلم على جاست كده الجوريزم علشان امنتين الدنيا وما انساش انا بتكلم على ايه. اول حاجه انا هبدا بعيانه هتاكد ان هي ما فيش سيفير دامج عندي يعني ما عنديش كاردياك دامج ما عنديش رينال دامج هبدا اساس الاكتيفيتي اوف ذيس ديزيز اتاكد لو الديزيز اكتف يبقى انا في الحاله دي هتريد تو كنترول وهاجل البريجننسي تماما. طيب لو انا عندي ان اكتف لازم اتاكد ان الان اكتيفيتي لمده 6 شهور هبدا اعمل اسسمنت للميديكيشنز اللي هي بتاخدها. والله لو الميديكيشنز فيها حاجه كونترا انديكيتد يبقى انا في الحاله دي هتابر ات واوبزرف اشوف الاكتيفيتي هتحصل ولا لا او هغيرها بحاجه تانية ينفع العيانه تاخدها. طيب لو انا ماشيه العيانه على لو ريسك دراجز هبدا اسس الانتي بوديز اللي احنا قلنا عليها واعمل كونسلنج للبيشنت والبارتنر بتاعها علشان اشوف ايه المناسب ليها. طيب ايه الاوبشنز اللي ممكن تكون موجوده وابدا استخدمها؟
انا عندي في حاجات بروفيلاكتيك من البريزرفيشن او الفيرتيلتي بريزرفيشن اوبشن، وفي حاجات لا خلاص انا بعملها علشان انا بدي جونادو توكسيك دراج او الايج بتاع العينه ما يستحملش ان انا اقدر استنى اكتر من كده. طيب اول واحده هي الاوفيريان بروتكشن ويز جونادو تروبين ريليزنج هرمون انالوج، ودي البروفيلاكتيك ميثود. وفي عندي الاسيستد ريبرودكتيف تكنولوجي اللي فيه منها حاجات للفيميل وفي حاجات منها للميل اللي هنقولهم ان ديتيلز دلوقتي فولو اب. طيب لو اتكلمت على الجونادوتروبين ريليزنج هرمون انالوج، في الاول هتكلم سنة عن الجونادوتروبين ريليزنج هرمون نفسه الناتشرال. الناتشرال هرمون بيطلع من الهايبوثالاموس وبيأفكت البيتيوتري، بيستيميوليت البيتيوتري عشان تطلع الـ FSH والـ LH اللي بدورهم هيبدأوا يأفكت الأوفري فيعملوا لي الجروس، ان هم يزودوا الجروس والبروليفريشن اوف ذا اوفريز اند اووسايتس، ومنها هنبدا نحصل ريكروتمنت للاوفا ويبدا يحصل اوفيوليشن. انا بدي انالوج، الانالوج ده بيستوب الخطوات عند البيتيوتري، بيكونسيوم الريسبتورز عند البيتيوتري ويبدا يوقف البروسيس دي كلها. علشان التايم هننجز شويه، فانا عندي البري مينيبوزال وومن الاي سي ار 22 قالت ان سترونجلي ريكومند ان انا هدي مونثلي جونادوتروبين ريليزنج هرمون انالوج ككوثيرابي لاي عيانه هتاخد سايتو توكسيك او هتاخد انترافينوس سايكلوفوسفامايد. وعندي مثالين عليهم اللي هو الجوزيريلين والبرولاميد اسيتات، دول افيلابل فعلا في السوق تمام، بس بيتاخدوا عن طريق الفيرتيليتي يونتس مش عن طريقنا، واللي بيبقى معاهم ديسكشن فولو اب كل القصه بتبقى عن طريق دكتور النساء. طب ببداها امتى؟ ببداها من الاسبوع ال10 ايام قبل ما ابدا السايكل في الصوميد، ده الايديال. لكن وانس ان انا بدات ابدا في اي وقت ما تسيبهاش، يعني الافضل ان انا اكمل، وبيتاخد كل 28 يوم. المشكله منهم ان هم ليهم تو سايد افكتس انوينج شويه، الهايبو استروجينيزم مانيفيستيشنز، ودي بتبقى ريفرسبل لو انا وقفته في خلال 12 اسبوع بالكتير، وكمان ديكريز البون مينرال دينستي، والعيانين عندنا بتوعنا بيبقوا مش ناقصين، فلو اكتر من 6 شهور بيفضل ان انا احط لو دوز استروجين باتش مع الجونادوتروبين ريليزنج هرمون انالوج اللي انا بديه علشان اقلل الريسك اوف اوستيوبينيا. طيب ايه هي التكنيكس اللي افيلابل؟ احنا هنتكلم ان ديتيلز على التكنيك الاول اللي هو الانفيترو فيرتلايزيشن او الاووسايت فريزنج، which is a good option to preserve fertility in our patient and ليه potential risk factors علشان المشاكل اللي ممكن تحصل من الاوفيريان ستيميوليشن اللي هيجي على رأسها الفلير اوف ذا اوتو اميون ديزيز زي اللوبس او اوفيريان هايبر ستيميوليشن سندروم. في اذر ميثودز طبعا زي الاوفيريان تيشو كرايو بريزرفيشن، لو انا مش لاحقه اعمل الهايبر الاوفيريان ستيميوليشن ده او كونترا انديكيتد نتيجه الاكتيفيتي بتاعه الديزيز، هاخد اوفيريان تيشو كامل واعمل له كرايو بريزرفيشن، وبعدين نبقى نعمل الانفيترو فيرتلايزيشن ليتر اون. والامبريو فريزنج نفس الفكره، ان انا بعمل الامبريو او اوتسايد بالانفيترو فيرتلايزيشن وبعدين بيبقى كرايو بريزرفد تو هاف ا بيولوجيكال تشيلدرن ان ذا فيوتشر. لو العيانة بتاعتي عندها سيفير دامج زي العيانة الكاردياك أو العيانة الرينال اللي احنا قلنا عليها في الأول خالص، طب دي أعمل لها إيه؟ ممكن ناخد الأوبشن بقى بتاع السيروجيتيوترس اللي هو الرحم المأجور، إن احنا بناخد بس منها الأوفا تمام، وبعد كده بنعمل الانفيترو فيرتلايزيشن ونزرعه في أذر مادر. الإي آر تي والأوفيريان ستيميوليشن تكنيك، انا مش هقول الديتيلز كلها، لكن انا شايفه على راس كل ستيب من دول في كميه فيمينين هرمونز عنيفه جدا بنديها، وبالتالي انا ببقى خايفه من ريسك معين الا وهو الفلير، والريسك الثاني اللي ممكن يحصل بسبب الهايبر استروجينيميا دي هو الثرومبوزس. طب ايه هو الاوفيريان هايبر ستيميوليشن سندروم؟ ات از ان امبورتنت uncommon complication which occurs with hyperstimulation or the hormonal stimulation of the ovary. بيحصل فيه capillary leak، يمكن يحصل للعيانة pleural effusion, ascites, edema. في الحالات السيفير ممكن يحصل arterial أو venous thrombosis و renal failure. وفي risk factors بتزود الريسك of بتهير الريسك بتاع الـ this syndrome، زي ان احنا نستخدم الـ HCG
to trigger the ovulation أو إن العيانة يكون عندها أصلاً underlying thrombophilia. وعشان كده في anti-phospholipid positive patient يفضل إن إحنا ندي thromboprophylaxis recommended to prevent disease complication. طيب هنيجي لاختيار الوقت والoption المناسب بالنسبة لنا. أول حاجة هيعتمد على ايه؟ هيعتمد على personal preferences، هيعتمد على disease activity وال age of reproduction. في 2020 ال guidelines قالت ان احنا لازم نأجل ال ART procedures في اي عيانة فيها active disease سواء moderate او severe، وان better ان احنا نستنى 6 شهور for stable disease او low disease activity. ليه؟ يبقى وأكدوا على المعلومة دي تاني بأن إحنا لازم يبقى uncomplicated disease، وأن العيارة يكون بتريسيف pregnancy compatible medication، وأن disease يكون في quiescent stage ونegative for ABL antibodies. They conditionally recommend against empiric use of high dose steroids. يعني أنا ما أديش الاسترويدز من الأول وأنا بدخلها العيانة تعمل ART، طب هعمل إيه؟ قال لك لا، نستنى نمونيتور العيان ونشوف لو دخلت في فلير ندي. And they strongly recommend the continuation of necessarily immunosuppression. ما وقفش العيان العلاج بتاعها except لو كانت ماشية على سايكلوفوسفامايد. طيب الريسك اللي إحنا لسه بنقول عليه اللي عالي أو اللي أنا بخاف منه thrombosis with disease flare، أنا هحتاج 3 minutes زيادة. هتكلم على الفيرتيليتي بريزرفيشن ان بيشنت ويز اس ال اي اند انتي فوسفوليبيد. زي هاف سبيشال كونسيدريشن طبعا، لان انا عندي بستخدم هاي ليفلز اوف استروجين، فمعرض العيانه دي انها يبقى في ثرومبوتيك ريسك وفي ديزيز فلير ممكن يحصل، وبالتالي لازم استخدم. والعيانه دي بعد كده هتخش في اوبستاتريك كومبليكيشنز لو كملت الحمل على طول زي بري اكلامسيا واكلامسيا. السلايد دي موجودة هنا في الالجوريزم، انا افضل ان احنا نقولها من الالجوريزم. اوكي، هديزيز هديترماين الديزيز اكتيفيتي. لو العيانه ستيبل هبدا اساس الاي بي ال والاي بي اس ستاتس، لو انا العيانه نيجاتيف هبروسيد. طب لو بوزيتيف يعني لابوراتوري بس، هبدا اعمل احتمال ممكن ادي كونديشنال ريكومند البروفيلاكتيك لو موليكولار ويت هيبرين. طب لو انا اوبستاتريك اي بي اس، الحالات ديت لازم ادي بروفيلاكتيك انتي كواجيليشن ذا سترونجلي ريكومنديشن، والعيانين بتوع الثرومبوتيك اي بي اس لازم ادي ثيرابيوتيك لو موليكولار ويت هيبرين during the procedures and later on. طيب انا مش هطول، مش هقول اللو موليكولار ويت تاني، خلاص احنا قلناه. بس الديوريشن بتاعتي هتعتمد على الليفل اوف استروجين. يفضل ان انا استنى لو العيانه مش هتخش في حمل بعدها، يعني مش هكمل حمل، لازم اعمل ليفل اوف استروجين واشوف انه وصل نير ليفلز اوف نورمال، ساعتها اقدر اوقف البروفيلاكتيك انتي كواجيليشن. طيب الاسبرين مش من الحاجات المفروض ان انا اديها، لانه بيأثر على بيزود البليدنج ريسك في العيانين دول. لو عيانه ماشيه على اورال انتي كواجيليشن هقلبه بلو موليكولار ويت هيبرين في الاول، وبعدين اوقفه 12 ساعه قبل الاووسايت ريتريفيال، وبعدين هريسيوم تاني ليتر اون. العيانين اللي بياخدوا اللي هيحصل اللي هيعمل اوفيريان ستيميوليشن، في بعض البروتوكولز فيها اقل شويه من، يعني بنستخدم ادويه بتقلل شويه الهايبر استروجين. لازم العيانين دول يبقى فيه سبورت، لازم افكروا ان انت مش لوحدك، لازم يبقى فيه كولابوريشن بين الروماتولوجيست والريبرودكتيف اندوكرينولوجيست والانفيرتيليتي سبيشاليست. لازم اتاكد من الفاينانشال كونسيرن، الموضوع ده بيبقى فيري اكسبنسيف، فاشوف اذا كان في ميديكال انشورنس هيغطي الفاينانسز دي ولا لا. كمان التايمينج لازم يبقى فيه كونسلنج مع المريضه والبارتنر بتاعها. وهنا وصلنا للاخر، كل حاجه احنا قلناها تقريبا هي ان الفيرتيليتي بريزرفيشن از ا سبستانشال كونسيدريشن فور بيشنت ويز روماتيك ديزيز، اتس كروشال فور ذا بيشنت تو كونسل ذا دكتورز ان مالتي ديسيبلينري ابروتش. كمان العيانين بتوع الاس ال اي والاي بي اس انتي فوسفوليبيد سواء كلينيكال او لابوراتوري، دي هاف ا كونسيدرابل ريسك اوف ثرومبوزس اند ديزيز فلير، ولازم امانج كل واحد على حسب الحاله بتاعته. دي الريفرنس بتاعتي، وثانك يو. شكرا جزيلا دكتورة أمل. وقبل ما أفتح الـ question for the floor، إحنا معنا أستاذ الدكتور تامر بورج، يعني هو سمع وجهة الروماتولوجيست. أشكر طبعا دكتورة داليا وكل الناس المنظمين على دعوتي. أنا اسمي تامر فاروق بورج، أنا أستاذ أمراض نساء ولادة كلية الطب جامعة عين شمس، ومن حسن الحظ يعني ان انا حضرت الجلسه دي، لان انا السب سبيشاليتي بتاعتي اسيستد ريبرودكشن وبراكتيف اندوكرينولوجي، فانا كنت مبسوط جدا من التوبيك بتاع الدكتوره امل، وطبعا برضو من الدكاتره الابيه اللي هم عملوا نفس الموضوع.
الحقيقة إن النقطة الأساسية المهمة جدا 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 اللي إحنا لازم نطلع بها كلنا هي الكولابريتيف وورك والمالتي ديسيبلينري تيم. ده مهم جدا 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 إن لازم كل واحد مننا يعالج القصة ويبصلها من زوايا مختلفة. يعني إحنا كناس بتوع assisted reproduction إحنا the main enemy عندنا is the age and is not the ovarian reserve. سوري معلش. فبالتالي إحنا بنواجه حالات كتيرة جدا بيتعالجوا روماتولوجي، وزي ما احنا عارفين ان الماترنال ايج اوف فيرست بريجننسي في مصر دلوقتي عالي جدا عشان الليت ايج اوف ماريج. فكان زي ما قالت الدكتوره في حالات كتيره جدا بتجيلنا بتقول لك ان الدكتور الروماتولوجي قال لي ما ينفعش تحملي قبل سنتين، وهي العيانه ما عندهاش سنتين، هي متجوزه وعندها 40 سنه. هي دي السوشيال ايشوز اللي انا حطيتها في فبالتالي هنا البوينت بتاعه الفيرتيليتي بريزرفيشن هي نقطه مهمه جدا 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 جدا. لان انا لو انا عندي حالتين جايين لي عشان اعمل لهم اي في اف، واحده منها عندها بور اوفيرين ريزيرف وعندها مثلا اكسبكتد 2 او 3 اوسايد بس عندها 23 سنه، واحده ما عندهاش بور اوفيرين ريزيرف هي نورمال فيميل بس عندها 43 سنه برضو عندها 2 او 3 اوسايد، الحقيقه الريزلتس في الاولانيه احسن بكتير جدا جدا من الريزلتس في الثانيه، مع ان الاثنين عندهم ذا سيم اوفيرين ريزيرف تيست. ليه؟ لان انا عندي هنا الاليمنت بتاع الانيبلويدي بتاع الاوسايد. فبالتالي انا كل ما اشجع الستات ان هم يقدروا ان هم يريزيرف اوسايتس او يكرايو بريزيرف امبريوز لو هم متجوزين في سن بدري، ده افضل بكتير جدا من ان انا احاول ااجل ان يحصل حمل لغايه لما يحصل كوايسنس للروماتيك كونديشن اللي ممكن تاخد سنتين او ثلاثه. نفس الكلام برضو بنواجهه بالنسبه للرجاله. احنا برضو كان عندنا في وقت كبير جدا ديبيت ان ممكن الكرايو بريزيرفد سيمن ما يبقاش as good as the natural سيمن. الحقيقة دلوقتي الكلام ده مش طبيعي خالص، يعني ناس كتيرة جدا من اللي جوازاتهم شغالين مش في مصر احنا بنخليهم يعملوا كرايو بريزيرفيشن للسيمن لانهم ممكن يسافروا ويرجعوا بعد 3-4 سنين ويبقى الريزلتس بتاعته في الاي ار تي احسن. فبالتالي برضو نفس القصة، لو انا عندي واحد هياخد الميديكيشن زي ما انت قلتي اللي هي ممكن تعمل ازوسبيرميا وهي صحيح ريفرسبل، بس علشان الريفرسبل افكت ده يروح هياخد 12 شهر، هتكون الفيميل ايج في الوقت ده عدى ال 40 سنه، فانا انصحه ان هو يعمل كرايو بريزرفيشن للسيمن الاول وبعد كده يبدا ياخد الميديكيشن، ونقدر نستفيد بالكلام ده في الاسيستد ريبرودكشن. طب معلش انا هسال سؤال، التستيكولار كرايو بريزرفيشن او بايوبسي دي فعلا بقى بتتعمل في مصر؟ موجوده بتعمل يعني بترتيب سهولة الكرايو بريزيرفيشن، هو the easiest tissue to be cryo preserved are the sperm and the testicular biopsy، وأصعبهم هو the oocyte والovarian tissue علشان السايز بيبقى فيه أخر. فإحنا عشان كده الريزالتس بتاعت السبرم كرايو بريزيرفيشن هايلة، الريزالتس بتاعت الاوكسايد كرايو بريزيرفيشن أقل شوية منها. تمام، شكرا جزيلا. هو سؤال بس، هو ما فيش اختلاف اما الدكتورة اللي قبل قالت لي اللي هو جونادوتوكسين، هو السلفاسالازين جونادوتوكسين بالنسبة للميل بس الفيميل مش جونادوتوكسين. الحاجة التانية ان هو ريفيرسبل، واحنا لو عيان قعد اكتر من شهرين او ثلاثة ماشي عليه مجرد يعمل سبيرم لو لا فيه ابنورمال فورمز كتير بالضبط، لو لقيناه خير يوقف، لو ما هو والبرسنت بتاعته مش عالية هو الجريد بتاعته قال كتير مسايكل الفسفورات. Thank you very much دكتورة أمل. Thank you very much my dear colleague. And now we end this session.